ሃሌሉያ ኢየሱስ ጎይታዬ ሃሌሉያ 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 ኢየሱስ ጎይታዬ እስከ መጽሐፍ ቅዱስ ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 12 ክንግንጽልና እግዚአብሔር ይመስገን 12:35 كمزي بل حقاقهم عتق مبارهتهم بروه يخون نسخاتكم سي قويتهم كاب مرعى كسع زملس زصبيمو مسيو كح مسبله بوز خفتلو سبات مسلو اتم قويتهم كمص كلو نقيحهم زرخبهم باروت ازياتهم بصانيم تعاطيقو اما ادي كم زقمطم قريبون كم زغلغلهم بحق ابلكم الله ابكالايتي ويس سالسيت حلواليتي كمز انت رخبهم اتم باروت اتيوم بصان ايوم غناخ يفلطو ازي فلطو بعل بيت نتا سرق زمصلا غزي انت زفلطاس منقح بيت خطقعات كلاون سق اي مبلن نيرو نسخاتكم دما ودسب بزي حسبكم وغزي كمصيمو اتدالوهم كونوا يبل እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር አቦ በናዝሬቱ በኢየሱስ ስም ነመስግነካ ለና ወአምላኽ አታሁሉ ተኽለ አምላኽ እግዚአብሔር አኔ እተሁሉ ዝኽለ አምላኽ አቅድመይ ተማላለስ ፍጹም ከአኹን ኪዳኔ ምሳኻ ከቁም መጽየለሁ ኪዳኔ ከአመንጎይና አመንጎኻን ግዝረት ይኹም ዝብል ቃልካ እግዚአብሔር በጎይታ በኢየሱስ ስም ቃልካ አስተላዕለ ልብና ይገዘር በጎይታ በኢየሱስ ስም ቃልካ በዘይ ምኽልካል በኃይላ አብዚ ቤት ይፍሰስ እግዚአብሔር አቦ ሰማያት ክትቀድድ እግዚአብሔር ልብና ክትዛረቦ በጎይታ በኢየሱስ ስም ይጽልያለሁ አታ ሁሉ ተኽል እግዚአብሔር አምላኽ አባቴ ሐቃቁና ከዕጠቅ መብራህትና ብሩህ ከውን ወአምላኽ ንስኻ እግዚአብሔር ከተዕጥቀና በኢየሱስ ስም ጽልያለሁ ከምትኒ ኢዮብ ዝበልካዮ እግዚአብሔር ተንስም ወተዓጠቅ ምሳይ ተዛረብ ከም ዝብል ቃልካ እግዚአብሔር ሆይ በጌታ በኢየሱስ ስም ባሮትካ ሐቆና ከንዕጠቅ ክትረዳአና ይጽልያለሁ አባቴ ናይ ቃልካ ኃይል ከንዕጠቅ ክትረዳአና ይጽልያለሁ ሰላምካ ከንዕጠቅ ጽልያለሁ ሓጎስ አምላኽ ከንዕጠቅ ጽልያለሁ ሓጎስ አምላኽ ኃይልኹም አይትጓሃዩ ከም ዝብል ቃልካ እግዚአብሔር ንቤትካ ሓጎስ አምላኽ ይኽደኑ ንቤትካ ሓጎስ አምላኽ ይምላአዮ ንህዝብኻ ሓጎስ አምላኽ ይምላአዮ እግዚአብሔር አዳራሻትና በሓጎስ አምላኽ ይመላ አባቴ ብናይ እግዚአብሔር ህልውና ይመላ አባቴ ብናይ እግዚአብሔር ክብሪ ይመላ በጎይታ በኢየሱስ ስም በዝማዓልት እግዚአብሔር ሆይ በዘይ ምኽልካል ክትዛረበና በኢየሱስ ስም ጸልያለሁ ኩሉ ከልካል በኢየሱስ ስም ዝፈረሰ ይሁን ኩሉ ከልካል ቀጥር እግዚአብሔር ሆይ በኢየሱስ ስም ይፍረስ ነተአመንጎ ዝነበረ ከልካል ቀጥር ዘፍረሰ ንሱ ሰላምና ይኸም ዝብል ቃልካ እግዚአብሔር ከልካል ሁሉ ይፍረስ ከልካል ሁሉ ይፍረስ ንስኻኹም ስለተገብር ተመስገን በጎይታ በኢየሱስ ስም አሜን ኢየሱስ ጎይታዬ ካብቲ በአምሆይ ተኸፈልና ቃል አምላኽ ካቡኢና ቀጽልና አብ ሆለና ንቅጽል ዘለና እግዚአብሔር ይመስገን በአምሆይ አምላኽ ዘማእከለ ርስቲ ዝብል ቃል አምላኽ ሪና ነርና ኣብ ወንጌል ሉቃስ 12:13 ጀሚርና ማለት እዩ ስለዚህ ኣብ ኩሉ ርስትና አምላኽ ዘማእከለ እንተዳ ኮይኑ ኮንቲ እዩ መጽሐፍ ቅዱስ ክዛረብ ከሎ ሰብ ብዘላ ዓለም ረቢሑ ነፍሱ እንተጥፈስ እንታይ ይጥቅሞ ኢሉ بزلا عالم بزلا هابتنا إذا مدرسيا كنربح نخلينا بزلا نايز عالم زي حابتي ربحنا نرأسنا أنت تفعنا ياجن كونتي سلازيك زي عبير مسجن قويتا خمسيلوهم لبهم أبتزلوا أبتلبهم زلوا أبو مزجبكم يخوني ما تريدكم شتو مسوات كأهابو سراقي أب زي رخبو نقز أب زي نقزو أب سماين عقدكم مزجب جبرو زبلك على عملاقني إيراني رامالتي زي عبير مسجن ስለዚህ አብቱ ቦታ አንተ ዳሪሁም አሻሓት ህዝቢ አላፍ ህዝቢ ተአኪቦም ኮለው ነትመን እሰይ ሓደ من إسي حو دم أزي رستو سلازخال أمسيو قويتا نحوي رستاي كمقلن نبلا الليلو
أتحوي أمانغوهم دانيان مماقلن جيرو من شيمني سلازي هو تسبب بزح جنزب أيقونة نمو كاب كل سعر رأسهم حلو إلوهم جزابير مسجن شو إلو هذا هبتام سبعي أغلق أدول ليلو شو خمزيلو نمع كان أفريسي سرحة شو أتنبسي عرفي بالعستي نوح زمن استعكبه رستي وكأهبت لكم عرفي لوا أتعشى بزالي تزي أنا نفسها كوس دواي دليلو إذا كل زعكب كايدا نمن كونيو إلوا سلازي أتي نرؤسو مزجب زكب أكيد ما أملاك أهبتام زي كونه كم إلوا مجزابير مسجن نرؤسو مزجب يكبيو نرؤسو هابتي يجبتيو أكيد ما أملاك جن أيقونن هابتنا أكيد ما أملاك استفلت أيهون إجزابير زفلت إجزابير زحبورة هابتي إجزابير زي بقولنا عمت هابت الله مالتي إجزابير مسجن أترستناتنا يحاولون ينيرو نحاول أن تاجروا جبيتوا مالتي سلازي كم مزبل حساب رينا نيرنا أبزخ عيبلا الله قويتا ألافات سبات ألافات حزبي مستعقبوا ندق مزامر تخمزيلهم حقهم عطو مبارهتهم كعبروه يخون تزازي خمز جبار أيقونة نيلهم حقهم عطو مبارهتهم كعبروه يخون نسخاتكم سي قويتون كامر عسقاب زمت أمه كح مسبلة بقو زغفتلو سبات مسوليلهم سلازي زعبير مسجن أبز النري حقهم عطو مبارهتهم بروه نسخاتكم قويتون كمت كله بقو زغفتلو سبات مسولو مالت انتاي مالتي قويتا انتاي خبلم دولي زلو سلازي اتم باروتي لك قويتون كح مسبلة زغفتلو باروت بصعاتهم بحق إبلاكم الله نسخات عاتق أما عد خمسة قلقلهم بحق إبلاكم الله إتا سرق زمت الله ساعات جن أيتفلتوا عنيهم سلازي تفلتوا نسخاتكم كم كل جزء استدعلهم كنوا إلوهم مالتك زعبير مسجن سلازي زعبير مسجن أنا كل جزء أسرح وعلى خمس كله أبجزا كح قبل كله أبا إلهم تنقل عس بدد يبلو سلازي نحنا ولد أملاخنا قويتا يسوع كريستوس كمت أفدق إزله سلازي قويتا مت كح مسبلسي كم يدخل تخون نفسها نعم نترأيه أتم دك أيه أنا سلازي خوني أمكم مزجبرو نايقالينا دك أنا عبيت الله تليفون حزم قال زي كون سرح كري ومصنحو بدأ مت كح مسبل كيوم نقدم هدمة أمز جمر نتنا جراتهم كحاوي أمز جمر زم قال عزي أم قلنا إشتهت أنا سلازي خونو أبا أم مسمت بقو أبا إلهم نتمع كفت يبلوه سلام زمدك أي لخ أنا حقف بلوم مالتي سلازي قويتا يبلا الله بمثل إزارة بمزلو حقهم عتق مبارهتهم كأبروه يكون نسخاتكم قويتا أم نمر عخيرو سجاب زمت أمه كح مسبلة بقو زغفت له باروت مسوليلو لما أنتي انتهينا مسلا لنا إذا مالت بخالة أزار أربع قويتا كساب زمت بقدسنا تتصبيوا زبل حساب يزلوا حقهم عتق يكون مبارهتهم كأبروه يكون يلوا برهان مالت بخالة أزار أربع صدق أملاك قدسنا أملاك تملأ مالتي سلمات ناي برهان أنصاري أتعب سلمات زمالس سلمات نعين سلازع ورنا بي كم زغيتا يقبرني هيفلتني سلازق زعبير مسجن حقهم عتق مبارهتهم كأبروه يكون نسخاتكم قويتهم مسمت بقو كح مسبلة معصو بقو زغفت له سبات مسولو إلنا له أزي بمثل عيهم إلو شعو زقر من جري بيتروس كم زيلوه قويتا إلوه أزي مثلات الزارب وزلخا أزي سينا عنا طرح ديو ويش نخلو سبيخات بلو زلخا إلوه قويتا إلوه قويتا زارب كل جزء بك أمشي الله طوينا جري كم زيلوه أتي أستوى علن أبيبن سبعي سماني أتخمزن دا قبرت صنحو سبعي بطء إلوك زعبير مسجن اسكي أبي أزل لا تقصي بيتروس كا قويتاي أزي مسلا أزيس نعنا دي خاتو بلو زل خويس نخل إخا بلو قويتها أبله أتؤمنون أستوى على المجابي قلبهم ببجزيو كهبهم قويتو أبصد رابطو الشمو من إيو أتو قويتو كمت كله كم زي
እና ገበረ ዝጸንሖ ባርያ ብፁዕ እዩ ኣብ ዘሎ ጥሪቱ ከም ዝሸሞ ብሓቂ እብለኩም ኣለኹ እቲ ባርያ ብልቡ ምእታው ጎይታይ ይድንጉ እዩ እንተበለ ግና ምግራፍ እቶም ገላውን ኣግራድን ምብላዕን ምስታይን ምስካርን ይጅምር ጎይታ እቲ ባርያ እቲ ንሱ ብዘይ ተጸበያ መዓልቲ ብዘይ ፈልጣ ሰዓት ክመጽእ እዩ ቆራሪጹ ኣግድኡ ምስቶም ዘይኣምኑ ክገብሮ እዩ እቲ ንፍቃድ ጎይቱ ፈሊጡ ዘይተዳለወ ከምቲ ፍቃድ ጎይቱ ኸኣ ዘይገበረ እንዳበለ ይቅጽር ማለት እዩ ስለዚህ ኢልዎ ጴጥሮስ ጎይታ ኢልዎ እዚ ምስላዝስ ንዓና ጥራሕ ዲኻስ ነዚ ኩሉ ህዝቢ ኢኻ ትብሎ ዘለኻ ጎይታ ክምህር ከሎ 5000 4000 7000 ሰብ እዮም ዝእከቡ ስለዚህ ኩሉ ግዜ ኸኣ ምስላ እንዳገበረ ደቅ መዛሙርት እዩ ይምህሮም ነይሩ ጎይታ ዘረባዝሲ ነገልገልቲ ጥራሕ ዲኻ ትብሎ ዘለኻስ ወይስ ንኩሉ ሰብ ኢኻ ኢልዎ እቲ እሙንን ኣስተውዓልን ባርያ መን ኣስተውዓል ዝኾነ ሰብ ነዚ ሓሳብ ሒዙ ከምኡ ክገብር ኢልዎ እሙን ዝኾነ ኣስተውዓል ዝኾነ ባርያ መን እቲ ቀለቦም ኣበብ ግዜኡ ክህቦም ዝረኽቦ ጎይቱ እቲ ባርያቲ ብፁዕ ኣብዚ ክልተ ባሮቲና ንርኢ እቲ ሓደ ክፉእ ባርያ እቲ ሓደ ኸኣ ሕቁ ዝተዓጠቐ እሙን ባርያ ማለት እዩ እቲ ባርያቲ ነቶም ባሮት ኣገግዚኡ ቀለቦም ክህቦ ከሎ እቲ ሓደ ባርያ ግን ምምጻእ ጎይታይ ክልምጉ ከም ድላይ እዩ ዝኸይድ ምብላዕ ምስካር ምዝማው ክፉእ ነገር ክገብር ይጸንሕ ንሱ ብዘይ ተጸበያ ድንገት ምስ መጸሽዑ ቆራሪጹ ምስቶም ክፉኣት ክገብሮ ኢሉ እግዚአብሔር ይመስገን እስከ ሕጂ ጎይታሲ ከምዛ ዘለና ይኸልና ሰዓት ዝመጽሲ ኣቂድማ ኣምላኽስ እንታይ ይመስል ኣሎ ልብና ማለት ጠጠው ክንብልሲ ትብዓት ኣለና ዲዩ መጽሐፍ ቅዱስ ጴጥሮስ ክዛረብ ከሎ ከምዚ ኢሉ ስለዚ ሓቃቁልኩም ልብኩም ተዓጢኩም እና ተጠንቀቁም ነቲ በጎይታና በቲ ምግሃድ ኢየሱስ ክርስቶስ ጎይታና እትረኽቦ ጸጋ ሙሉእ ተስፋ ግበሩ ኣነ ቅዱስ የሞ ቅዱሳን ኩኑ ዝብል ጽሑፍ ስለዘሎ ከምቲ ትጸዋዓኩም ቅዱስ ዝኾነ ብኩሉ ንብረትኩም ቅዱሳን ኩኑ ኢልና ስለዚ ኢሉ ሓቃቁ ልብኩም ተዓጢኩም እና ተጠንቀቁም እስከ ከም በባረ ሓደ ቀዳማይ ጴጥሮስ ሓደ 13 ያመስለን ዘላ ያ ያ ስለዚ ሓቃቁ ልብኩም ተዓጢኩም እና ተጠንቀቁም ነቲ ብምግሃድ ኢየሱስ ክርስቶስ እትረኽቦ ጸጋ ሙሉእ ተስፋ ግበሩ ስለዚ ሓቃቁ ልብኩም ተዓጢኩም ነቲ ብምግሃድ እና ተጠንቀቁም ነቲ ብምግሃድ ኢየሱስ ክርስቶስ እትረኽቦ ተስፋ እትረኽቦ ጸጋ ሙሉእ ተስፋ ግበሩ ኢልና ኣሎ እግዚአብሔር ይመስገን እዞም ሰባት እዚኦም እንተ ዳዕሪኹሞም ብብዙሕ ፈተና ብብዙሕ መከራ ዝሓልፉ ዝነበሩ እዮም ብዝተፈላለየ ዓይነት መከራ እንተሓለፍኩም ነዚ ከይረኣኹሞ እተፍቅርዎ ዘለኹም ምድሓን ነፍሳትኩም ምስ ረኸብኩም ብዘይ ንገር ክብሪ ሓጎስ ክትሕጎሱ ኢኹም ኢልዎም ኣሎ ስለዚ ብብዙሕ መከራ ببزح سبب أم زحلف زلوا قليلهم حققوا لبكم تعطيكم إن تتأنقكم نتي بمجهاد يسوع كريستوس اترخبوا تسفى اترخبوا سجى ملء تسفى قبروا كم الزات ولد مبر كم تي بزمن دنقرنا كلهم زجمركم نايك أدم تمنيت أيتو قبروا أنا قدوس يمو قدوسات كونوا زبل صحف سلزلوا كم تتصوعكم قدوس غني نسخاتكم بكل نبرتكم قدوسات كونوا إلك زابير يمسكن سلازي كم أسوسات ولد أمبر كم تقدم بزمن دنقرنا كلهم زجمركم نوري أيتو قبروا أنا قدوس يمو قدوسات كونوا زبل صحف سلزلوا بكل نبرتكم قدوسات كونوا إلوم زابير يمسكن سلازي يبلع الله قويتا حقاقهم عتقهم مبرهتهم كعاب بروههم قويتهم كما تقولوا زت بيوه كح مسبله بونو بوزغفت له سبات مسولي بلنا زغار ماكم كريستنا هيوتي كريستنا زنبر هيوتي اغاط امي صباح يسوس كما سلازخونه لما انت غفغف اندابلنا نصبيه ነገር አይኮነን እዚ ቃል ከምዚ ኢንሻአላህ ንኽትዕ ወይነዝና ጊዜ ንምዳህ ኢለ ዘይኮንኩ አገዛይ እና ጸለሁ ከሎ
ማለስ አይግባአናን ስለዚህ እግዚአብሔር ይመስገን ጎይታ ይብሎ ማለት በቃ ጎይታሁም ብዘይ ተጸበኹም ሰዓት ከም ሰራቂ ሃንደበት ክመጽ እታ ሰዓት ያውል ሓደ ዝፈልጣ ሰብ የለን ስለዚህ ንስኻትኩም ግን ሓደ ነገር ግበሩ ሕቆኹም ዕጡቅ ይኹን መባርህቱኩም ከአብሩህ ይኹን ኩሉ ግዜ በብርሃን አምላክ ተመሊእኩም ኩሉ ግዜ በቃል አምላክ ተመሊእኩም ሐሳብ አምላክ ተመሊእኩም ተማላለሱ ይብለናል ጎይታ ክዛረብ ኮሎ ከምዚሉ ማርታ ማርታ ይልዋ ጎይታ ሓወይሲ ኣብዝንተ ትነብርስ አይሞተን ግዲ ምተስእን የሩ ይልዋ ማርታ ማርታ እንተ ተአምንስ ክብረ አምላክ ምራአኽዶ አይበልኩኹን አነ ትንሳኤን ህይወትኔ እትባዓይ ዘአምንካ እንተ ሞተውካ በህይወት ክነብር ይልዋ ጎይታ ኣብቲ ዳሕረዋይ ከተም ተስኦም ኻንካስ አሚን ኣለኹ ኢላቶ ኖ ኣብቲ ዳሕረዋይ ዝመጽእ ካልእ ለውጥ የለን ትማልን ሎምን ንዘላ ዓለም ኢየሱስ ንሲ ስለዚህ አነ አይልወጥኔ አነ ሎሚን ትንሳኤ አነ ጽባህ ትንሳኤ አነ ዓመታት ትንሳኤ ስለዚህ ትንሳኤ እንጽበ ነገር ወይ ምጽአትና ኢየሱስ እንጽበ ነገር ዘይኮነስ ሕጂ እንነብሮ ነገሪ ከምቲ ቀደም በዘመን ድንቁርና ኸለኹም ዝገበርኩም ኃጢአት አይትግበሩ ኢልና ስለዚህ አነ ቅዱስ የሞ ቅዱሳት ኩኑ ዝብል ጽሑፍ ከም ዘሎ ከምቲ እትጸዋዓኩም ቅዱስ ዝኾነ ንስኻትኩም ከዓብ ሁሉ ንብረትኩም ቅዱሳት ኩኑ ስለዚህ አብርሃም ዝማለ ሰብከዓ ኩሉ ግዜ አይሕባኒ እቲ ብርሃን ኩሉ ግዜ ንጸልማት የቃልዑ ስለዚህ እግዚአብሔር ይመስገን በቅድስና አምላክ በንጽህና አምላክ ክንማለስ ይግባአና ጎይታ ከመጽ አብ አፍ ደገ ይዘሎ ስለዚህ እታ ምጽአት ማአሲያ በዘይ ሐሰብና ድንገት ስለዚህ ድንገት ከመጽ መኻኑ ኢየሱስ ፈሊጥና ህይወትና ይከውን ዘሎ ክርስትናና አሜን ዶ እግዚአብሔር ይመስገን እስከ አብ ተሰሎንቄ ምዕራፍ 1 ዘሎ ቃል ካአኽን ሪእይና እግዚአብሔር ይመስገን ከምት ዝበልኩኩም አነ ጎይታ ቅድሚኡ አብ ልበይ በጣም ዝፈሰሰ ቃል ዘምጽ አለ ቅድሚ ወርሕን ገለን ክተወርሑን ክኸውን ይኽእል ማለት እግዚአብሔር ይመስገን አብ ቀዳማይ ተሰሎንቄ ምዕራፍ 5 ካብ ፍቅደ ሓደ ከምዚ ይብል ግናኸ ኣሕዋተየ እታ መዓልቲ ጎይታ ከም ሰረቕ ኮይና ብለይቲ ከም ትመጽእ ባዕላትኩም አርጊጽኩም ትፈልጡ ኢኹም እሞ ብናይ ዘመናትን ግዜታትን ክንጽሕፈልኩም ሲ አይድልየኩምኒ ሰላምን ደሓንን እዩ ክብሉ ከለው ንጥንስቲ ቅልውላው ከም ዝሕዛ ብድንገት ይመጾም ከተውን አይከምልጡን እዮም ኢሉ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ይብሎም አሎ ሐዋርያ ጳውሎስ እታ ምጽአት ጎይታሲ ማአስያ ዕለታ ንገረና ሰዓታ ንገረና ዝበልዎ ሰባት እዮም ዝመስሉ ኢልዎም ግናኸ ኣሕዋተየ በመዓልቲ ጎይታሲ ከም ሰራቕ ኮይና ከም ትመጽእ ባዕልኻትኩም እንታይ ትገብሩ ኢኹም አርጊጽኩም ትፈልጡ ኢኹም እሞ ብናይ ዘመናትን ግዜታትን ክንጽሕፈልኩም አይድልየኩምኒ ሰላምን ደሓንን ይኽብሉ ከለው ንጥንስቲ ቅልውላው ከም ዝሕዛ ድንገት ክመጽኦም አይከምልጡን እዮም ከአልና ሎማ ዓንቲ ከተምልጥ ዘለካ መዓልቲ ምድሓን ሕጂ እታ መዓልቲ ምድሓን ሕጂ ጽባሕ ናይ እግዚአብሔር ስለዚህ እግዚአብሔር ይመስገን ደሓንዩ ሰላምዩ ክብሉ ከለው ነርክበሉ ኢና ክንሳሕ ደሓን ግዜ ጸኒሕና ክብሉ ከለው ንጥንስቲ ቅልውላው ከም ዝሕዛ ድንገት ምጽአት ክኸውን ከተኸዓ አይከምልጡን እዮም ሽዑ ላሕሊ ታሕቲልካ ዝኸውን መልሲ የለን ስለዚህ በዓንተቦ ኢና እንታ ክንገብር ዘለና በህይወት ክንነብር ዘለና ማለት እግዚአብሔር ይመስገን ንስኻትኩም ግና ኣሕዋተየ ኩላትኩም ደቅ ብርሃን ደቅ መዓልትን ኢኹም እሞ እታ መዓልቲ እቲኣ ከም ሰረቕ ኮይና ከይትመጽእ ኣብ ጸልማት አይኮንኩምን ዘለኹም ንሕና ናይ ለይትን ናይ ጸልማትን አይኮናን ኢሉ ማለት እዩ ስለዚህ ንስኻትኩም ግና ኣሕዋተየ ኩላትኩም ደቅ ብርሃንን ደቅ መዓልትን ኢኹም ببرهان اتمالسو بمعالت اتمالسو سباتيهم نحنا دق معالتن دق برهانن إنا كم تم كالوت دق ليتي أيكونان اتم سخرو بليتي أم سخرو اتم زعبد خاب بليتي أم زعبد مالتي زعبير مسجن تم زدق أسون بليتي أم زدق نتها معالتي آخن صبيا يقبع عنا إلنا زعبير قال سلازي كريستنانا معالتاوي ننبرو هيوتنا أمبر كالا أيكونان مالتي سلازي لما عنتي
حقوقهم عطو مبارهتهم بروه كون يقبوي مسقال أملاخ زلنا حبرت مس أملاخ زلنا حبرت حجي صباح يكونن منقست أملاخ قريب الله مو تنسحو صحف إجزابير يمسجن منقست أملاخ أبروحك أيكونة تنزلا منقست أملاخ أما أكلكم مساقهم يا زلا لنا إجزابير قال سلازي ننسحا نصبح عدل نهبو يكونن صباحنا إجزابير يا صباح انتاي كم نرخبرنا عين فلتنا بحاتيات بزموت بسرقي بغفعات انمالس حجي ننسح منقست أملاخ أما أكلنا عزلا إيسوس قرباي أملاخ كابتن فاسنا نلعلي يقربي سلازي نروحوق نصبيو قداي أيكونن هيوتنا لو ما عند خمي الله مسقوي تازلنا حبرت كمي الله سلازي لوم حقاقهم عطق مبارهتهم كأبروه يكون نسخاتكم سي قويتهم كامر أحمد كله كح زبلمو بو زخفتو مسلو هيوتكم سي كمزي يمسل هيوتكم سي فرحات زي ولا عينة هيوت يكون أملاخ كبل كلش آمين إلا أن نقبله مصحف قدوس كزارب كله سلمات كل جزءنا حتيات مثالن دي إجزاء سي أب جنة إدن مدري مسول ولا مصحم قدوميلو أدم أبي الله مسولس تحابي إلو أنت هيدا أرخي بكا كابتا أي تبلع زبالكو هذا بلعك يا أخي تازهب كان مخنيات كا ولا حدا لو تعيمصني بعانتو بإنا خنملس زلنا إجزاء مسجن سلازي دمص أملاخ أبزلوا أبو خنهلو يقبعنا أي كاب دمص أملاخ تحابينا خنبر أي يقبعناني بصدقي بأملخو بقدسنا كنملخو يقبعنا إجزابير مسجن ساميكم إبل نيرو مشلنك إنسي زكارياسكم إلو أتقول عن ساعة نبت العلك تبهاليها بصدقي بقدسنا بزي فرحاتنا أملاخ كنملخو إنا إبل نيرو إجزابير مسجن سلازي فرحي كاب أملاخ يكون فرحي نايموت ملكتي سلازي كاب فرحنا تصوتينا كاب حاتياتنا تصوتينا كمتي بو نبو زغفت سب كنمسل يقبعنا زم باروت زي بصعات يمي غويتهم كاتعاطيقو اما ادو خغلغلوم سلازي غويتا مصيسي تعاطيقو خغلغل الناس دلوات دينا زلنا كندالو يقبعنا انت اي خما اكبينا بنفسه تدالو كو اينا اغزابير قال حجي مدحان ايمو حاتيات غديفكا ناب املاخ تملس بيت أملاخ نسحة سبحان لبيتي سلازي أب تفعت زلهم أب كفعت زلهم تملسوا قويتا يفكركم إيسوس كما تصعب أفدق إزول صباح نقوه واي كي كور كم تنحمشتا عياشو دناقل كغزا مسكدا كندلن زطف ابو نبو كندلنا خبرهن حنا غني يغبا اغزابير يمسكن أداوي مسنا يلبي العيلينا مقدسكا أداوي مسنا يلبي العيلينا مقدسكا إديك الله نافقين دمسخا يدهيك الله نافقين دمسخا معلتاتنا كنحقوس باكبل الناسي كلن معالداتنا كنحقوس بس قبل الناسين عنقينا مقدس كان قرر نسقل سبح بيتك عنقينا مقدس كان قرر نسقل سبح بيتك هذا وي مسنا يلبي العيلي يا مقدسك هذا وي مسنا يلبي العيلي يا مقدسك يدي
خا يديك اللهم أبيغين دمسخا ኢየሱስ ጎይታ እዩ እግዚአብሔር አቦ ናይን ሰሐ መንፈስ አማከልና ይፍሰስ አባቴ ዝደንደነ ልቢ በኢየሱስ ስም ይሰበር አባቴ ናይ እምን ልቢ ከውጽ ናይ ስጋ ልብኽ አኽገብሮልኩም የኸምዝብል ቃልካ አባቴ ናይ እምን ልቢ ከወጽ እግዚአብሔር ንዓኻ ዝፈር ህዝብ ኮይና ጠጠው ክንብል ክትረዳአና ጽልያለሁ በኢየሱስ ስም ዝደንዘዘ ልቢ ንኃጢአት ዝተላማመደ ልቢ በኢየሱስ ስም ለማ አንተ ግን ለውጥ ይሆነሉ لما أنت جنك زابير لوط يخون أما أكلنا متسننا عيخون أما أكلنا حاجوس يخون أما أكلنا برهان مدحانك يمسا حواتي مملاسي حشنا أنت قدسنا نا علم نجر كفيو كحنك الناي أي تعمري أي نفرنينا بيتنا بحاجوس أي ملعني يسوس نهيوتنا يملا أيو منفس أملاخ نهيوتنا نبيتنا يقاطعصرو أبتنوس زلوا من بارتعمي أب سهرة كان تغني أب دنومات زمسلو كان تغني مسقويتا من بارجن تعمي أنا تنسعين هيوتني تسعبن أنت ما توقع بهيوتك نبريل النعي موتن كريستيان حلالي نعي كريستوس هيوتي مماتك عرب حي سلازي مماتنا أنا أيفرحنا نحواتي نتم بزلو زمنا بفرحات موت تحيزهم زنبوري لا يزعبير قال حرامتانكم صوم بو حبرهم إلى هاللويا نحن حرنا زوات أنا حزبينا هاللويا إيسوس قويتاي أبت منفس يسوس زلوا أبو حرنا تالو سلازم مس يسوس مخاني حشنا يسوس كمت كله بو مع صخفتنا مرحبا نعطو نبلون يمسل هذا جزء أنا هذا حلمي رئيس انتهى غير مسيلكم حقوس حمس كتقلقلنا يخايلني هو مخدالو لني لبقى كنبب تقسن تقص خلاقب ويز نبرنا يصلت اسات كديفيو بينكم زوص خاي تردانن غويتاس ابت اف ديغ خوينس كح كبر ايو كح حجي غويتا خويني تسمع عنكن كح زي كون باغي هذا غزي اغلقلو ገለመለ قبل لبها املاح تنقيلو اب قلب تخيل كتصنع دحر حدا ነገር ترديني اب اف ديغ خويني كح يبلالله حدا እኮ ድምጽ ይሰሚዑ ልቡን ተከፈተለይ አነ مسو خدرر ንሱኽ አምሳይ ከድረር ይልና ና እግዚአብሔር ቃል ኢየሱስ ምሳና ከነብር ይዝደሊ ስለዚህ እግዚአብሔር ይመስገን ንሱኹም እንታይ ትመስሉለኹም መጽሐፍ ቅዱስ حقاقهم ዕጡቅ መባረህቱኹን ከአብሩህ ይኹን ንሱኹም ጎይቶኦም ክመጽእ ከሎ ኳሕ ምሰበለ ቡኑ ብኡዝ ኸፍትሉ ሰባት ምሰሉ እዞም ባሮት እዚኣቶም ብፃንዮም ንሱ ተዓጢቁ كم تنستاتهم تعاطيهم صنحوا نسخ تعاطيهم زغلغلهم بحقي يبلكم الله إلو غناخه زي افلط اتا غويتهم زمص الله ساعات ايتفلطوانهم نسا كم سراقيا سلاذ كل غزي اخا كريستنا نقيحك تنبر زغباك تعاطيك تنبر زغباك ساميل اتقول عخا حقوق تعاطيقو نغزابير يغلغلو نبره دق يلغنا دق بلال نبرمو نعملاخ ايفلطون نبرو ابت بيت مقدس كا بزح كفو يغبر نبرو يبلا እግዚአብሔር ቃል ኢልዎ እግዚአብሔር ጽባህ አብዛዝ መጻ ማዓልታት ክትሪኢኻ ካብና ዓይስን ደቅኻ ፈሪሕካዮም ኣብ መንደቅ ተጸግዑ ሸይን ስጋብ ዘሎ ደቅኻ በሓደ ማዓልት ክጠፍዮም ኢልዎ ዝገርም እንኳይ ንሱ እግዚአብሔር ይሞ ጽቡቅ ኮይኑ ዝተራይ አንተ ሓንሳብ ምስ ደንዘዝካ ከኸፍ እግዚአብሔር ንሱ ኤልስ አሪጉ ነበር እንት ከፈዚዘን ነበር ድምጽ አምላክ አይሰምዕን ነበር ይዝብል حج أملاك حقي مثلاً هذا جزء أنت أفسيزك قال أملاك حقي مسلكا صلت حقي مسلكا زرب كل حسد كوي نخسم معك هاي خلي سلازيلو صباح كم زخوني له ساميل تقول عجنا حقوق تعاطئو نأملاك يقلقلنا بريلنا سلازي نعاها له أجزابير أمنت بيت كم يزبلت بيت كسر حالك إلو أبيتها تعاطئك تقلقلها كم يزبلت بيت كأكسر حالك إلو أجزابير بيتنا يسرحيه نسو سرحنا يسرح نحنا أسرح نسرح እግዚአብሔር ይመስገን እንወይ ምስጎይታ መንባር ጥዑሚ ናዓና አብዝ መንባር ምሳኻ ጥዑሚ ኢሎም መሻወራት አረ ጥዑሚ ምስጎይታ መንባር ከም ምስጎይታ መንባር ዝሓይሽ ኣብ ምድሪ ወላ ሓደ የለ ጻድቅ ተሓዲጉ ዘርኡ ክልምን የለን አይተጻሕፈን አይሪእኹን ኢሉ ስለዚህ እግዚአብሔር ይመስገን በቅድስና ንጎይታ ዝጽበ ህይወት ክልወና ይግቦይ
እተሐቋቁም ዕጡቅ መባረቱኩም ብሩህ ይኹን ስኻል ትርጉም ይብሉን እግዚአብሔር ይመስገን እስከ አብ ቀዳማ ዮሐንስ ምዕራፍ 1 ፍቅደ 5 ከምዚ ዝብል ቃል አሎ እግዚአብሔር ብርሃን ምዃኑ አብኡ ሓንቲ እኳ ጸልማት ከምዚ ዘሎ እቲ ካብኡ ሰማዕና ንኣኻትኩምን እንነግራ ዘለና መልእኽቲ እዚኣ ምስኡ ሕብረት ኣሎና ኢልና ኣብ ጸልማት እንተተማላለስና ንሕሱ ሓቁን ኣይንገብርን ኢና ዘለና ከምቲ ንሱ ኣብ ብርሃን ዘሎ ኣብ ብርሃን እንተተማላለስና ንሓድሕድና ሕብረት ኣሎና ደም ኢየሱስ ክርስቶስ ወዱን ካብ ኃጢአትና የንጽሐና እዩ ኃጢአት የብልናን እንተበልና ንርእስና ንጥብር ኣለና እቲ ሓቁን ኣባና የልቦን ኃጢአትና እንተተናዘዝና ኃጢአትና ይቅር ክብለልና ካብ ኩሉ ዓመፃና ከም ጽሐና እምንን ጻድቅን እዩ ኃጢአት ኣይገበርናን እንተበልና ሐሳውን ገብሮ ቃሉን አባና የልቦን ይሉ ስለዚህ ዮሐንስ ይብሎም አሎ እግዚአብሔር ብርሃን ምዃኑ አብኡ አወል ሓንቲ እኳ ጸልማት ከም ዘሎ እቲ ካብኡ ሰማዕናዮ ቃል ንዓኻትኩም ከ እንነግራ ዘለና እዚኣ ኢልዎም ምስኡ ሕብረት ኣሎና ኢልና ኣብ ጸልማት እንተተማላለስና ንሕሱ ሓቁን ኣይንገብርና ዘለና ምስኡ ሕብረት ጌርና ኣብ ብርሃን እንተተማላለስና ከምቲ ንሱ ኣብ ብርሃን ዘለዎ ኣብ ብርሃን እንተተማላለስና ግን ንሓድሕድና ሕብረት ኣለና ደም ኢየሱስ ክርስቶስ ከኣ ካብ ኩሉ ኃጢአትና ናጻ የውጻና ኢሉ ኃጢአት የብልናን እንተበልና ግና ንዕምጽና ዘለና ንቃሉ ሐሳውን ገብሮ ቃሉን አባና የልቦን ኢሉ ኣብዚ ሓደ ነገር ክነግረኩም ብዙሕ ሰብ ኣብ ኃጢአት ዝፍቅ ኢሉ ከሎ ኢየሱስ ምሳይ ኢየሱስ ቀዲስኒ ዝብል ሰብሪኹም ትፈልጥሮ አነ ግዜ ሓደ ሓዊ እድውለሉሞ ሃለው ከምዚ ይብል በቃ ማለት አውሽጡ ዘይተመለሰ ሕቶ እንዲ ይብል ኩሉ ግዜ ዝድውለሉስ ሕጂ አነ ሕቶ ለኒ ኢየሱስ ቀዲስኒ ኢየሱስ አንጽህኒ አንተ ሓወይኩም ይኮን እንትኸው በንስሓ ክትምለሲው ዘለካ ስለዚህ ቆም እዩ ዝብሎም ዘሎ አምላኽ ብርሃን ምዃኑ አብኡ ሓንቲ እኳ ጸልማት ከም ዘለ እታ ካብኡ ሰማዕናያ ንዓኻትኩም ከ እንነግራ ዘለናስ እዚኣ አምላኽ ብርሃን ኣብ እግዚአብሔር ከ ኣውላ ሓደ ጸልማት የለን ካብኡ ሰሚዕናያ ንዓኻትኩም እንነግራ ዘለና እዚኣ ምስ አምላኽ ሕብረት ኣለና ኢልና ኣብ ጸልማት እንተተማላለስና ንሕሱ ሓቁን ኣይንገብርና ዘለና ምስኡ ሕብረት እንተለና ኣብ ብርሃን እንተተማላለስና ግን ንሓድሕድና ሕብረት ኣለና ደም ኢየሱስ ክርስቶስ ከ ካብ ኩሉ ኃጢአትና የንጽሐና ስለዚህ ገለሰብ ኣብ ኃጢአት እንዳሃለወ ኣሞት እንዳሃለወ እንታይ ገብሮ አነ ጻድቅ አነ ቅዱስ ይብል አሎ ከምቲ ንሱ ኣብ ብርሃን ነው ኃጢአት የብልናን እንተበልና ንርእስና ንጥብራ እቲ ሓቁን አባና የለን ኃጢአትና እንተተናዘዝና ንኃጢአትና ይቅር ክብለልና ካብ ኩሉ ዓመፃና ወን ከንጽሐና ጻድቅን እሙንን ይብለና ስለዚህ ኃጢአት ክለግበና ክጠብቀና ብዙኾነ ነገር ክመጸና ይኽእል ኃጢአት ግን ብምእማን ብምንዛዚ ካብ ህይወት ሰብ ዝኸይድ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ንኃጢአትና እንተተናዘዝና ካብ ዓመፃና ናጻ ኸውጽሐና እሙን እግዚአብሔር ይመስገን ስለዚህ ይብላሎ ሓቋቁሁም ዕጡቅ መባርህትኩም ብሩህ ይኹን ስለዚህ ብርሃንኩም ብሩህ ይኹን አምላኽ ብርሃን እዩ ንስኻትኩም ከ ንዑ ምሰሉ ብርሃንኩን እዩ ዝብለና ዘሎ ማለት እዩ ስለዚህ ከምቲ ንሱ ኣብ ብርሃን ዘለዎ ኣብ ብርሃን እንተተማላለስና ንሓድሕድና ሕብረት ኣለና ደም ኢየሱስ ከ ካብ ኩሉ ዓመፃና የንጽሐና እግዚአብሔር ይመስገን ስለዚህ ህይወትና እንዳፈተሽና ህይወትና ኣብ ብዙሕ ዓመፃ ኣብ ብዙሕ ረሲእነት ከይህሉ ፈትሽና ናብ አምላኽ ክንምለስ ይግባአና እዩ በቅድስና ክንኣትኹን ወጽ ይግባአና እግዚአብሔር ይመስገን ጎይታ ኣብ ኣፍ ደገ እዩ ዘሎ ምጽአትና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ቀረባ እዩ እንተ ዘይኮነ ንሕና እውን ዓቢና ኢና 40 ዓመታት ደሪስና ኢና 40 ዓመት እንተ ተሪፋናና ማለት እዩ ስለዚህ እግዚአብሔር ይመስገን ጽባሕ ንጎሆ በብዙሕ ጸጸት በብዙሕ ጓሂ ከይንምላ ከገርመኩም ህይወትና በሙሉ ይዝሰር ኃጢአት ማእሰርተ አጋንንቲ ህይወትና በሙሉ ተአሲሩ ዝነብር ምስ ጎይታ ምንባር ግን በሰላም በመፍታህ በሐጎስ ይኻት ነብር እግዚአብሔር ይመስገን ጎይታ ከምዚሉ ኣብ ወንጌል ዮሐንስ ክዛረብ ኮሎስ አነ ብርሃን ዓለሜ እትስዕ መን ከኣ ብርሃት ህይወት ክረክብ ይልና አነ እንታይ አነ ብርሃን ዓለሜ እትስዕ መን ከኣ ብርሃን ህይወት ክረክብ ይልና ኢየሱስ ክርስቶስ ብዘይተጣረ ብርሃን ህይወት እዩ ብርሃን ዝረክብ መን እዩ እንተበልወስ እትስዕ መን ግና ብርሃን ህይወት ክረክብ ዝስዕበኒ ማለት ነትናተይ ስታይል ዝኽተል ማለት በህይወት ኢየሱስ እንዳመሰልና
ዓለምን ዓለማውነትን ክሕድና ዓመጻ ክሕድና በአምልኮ በጽድቂ በጥንቃቄ ክንነብር ይምህረና አሎ ኢሉምሽና እግዚአብሔር ቃል ስለዚህ ዓመጻ ክሕድና ክንክተለኸልና ህይወትና እንዳለምለመት እንዳበርተዕታ ትኸይድ አነ ብርሃን ህይወቴ እትስዕበኒ ኸአ ብርሃን ህይወት ክረክብ ይልና ስለዚህ ኢየሱስ ብርሃን በህይወት ግን ኢየሱስ ዝሰዓብ በቃል አይኮነን ከምዚ ሕጂ ዝዛረበ ዘለኹ ጥራሕ አይኮነን ኢየሱስ ክርስቶስ በቃልን በግብርን ኪላ ዝነበረ ነብይ ይብለና ናይ እግዚአብሔር ቃል ስለዚህ እግዚአብሔር ይመስገን ክንብል ኮለና እቲ በኢየሱስ ክርስቶስ ዝረኸብናዮ ጸጋ አምላኽ እንዳኸሓድና አይኮንና ኢንሻአላህ ሓደ ግዜ ነቲ ጸጋ አምላኽ ገዲፍካ ትዛረብ ዘለኻ ይዝመስሎ ኣብ ጸጋ አምላኽ ተደጊፍና ንርእስና ክንሕልዋ ይግባአና ስለዚህ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክመጽእ እዩ ከምኡ ዝብሎም ዘሎ ሕቆኹም ዕጡቕ ይኹን መባርህቱኹም ከአብሩህ ይኹን ንስኻትኩም ሲ ጎይቶኦም ክመጽእ ከሎ ብኡብ ዝኸፍትሉ ባሮት ምሰሉ ይልና እግዚአብሔር ይመስገን ስለዚህ ህይወትና እንዳፈተሽና እግዚአብሔር ይመስገን ክንጽበይ ይግባአና እስከ አብሮም ምዕራፍ 13 ዘላ ከነንብብ 13 ኣብ 11 ዘላ ማለት እዩ ከምዚ ትብል ምድሓን ካብቲ ዝኣመናሉ ግዜ ሕጂ ኣዝዩና ባና ቀሪቦ ኣሎ እሞ ሕጂ ካብ ድቃስ እትባራበሩላ ግዜ ከም ዝበጽሐት ነዛ ዘመን እንታይ ግበርዋ ፍለጥዋ እንታይ ሓሊፉ ለይተ ሓሊፉ መዓልቲ ቀሪባ እሞ ግብሪ ጸልማት ካባና ደርቢና ኣጽዋር ብርሃን ንልበስ ከም ብመዓልቲ ብቕንዕና ንማለስ ብጎይላን መስተን ኣይኮነን بمنزرنا عبداننا أيكونن ببأسن كن أيكونن نقولتنا يسوع كريستوس دعا لبسوا نتحلت سجا ملع على تمنيت أي تكبروا إلنا سلازي بلا الله حواري أولس مدحان كابتز عملنا للجزء أزي حجي نبانا قريبي سلازي لو ليت حليفيو معلت خا قريبي عمو جبرت المات كابانا دربينا أصوار برهان انتي نكبر نلبس كم بمعلتي بقنعنا نمالس بقولان مستنا يكونن بمنزرنا عبداننا يكونن ببأسن كن أنا يكونن نقولتنا يسوع كريستوس دعا لبسوا أمبر نتحاليت سجا ملأ على تمنيت أي تكبروا إلنا እግዚአብሔር ይመስገን ስለዚህ مدحان እንደቀረበ خير كله نحنا ونكن لبسه زلنا لبس له እዚ ልብስ ዝኻ አብራ ዮሐንስ ምዕራፍ 19 ተዳሪኹም مرعى اتغنشل بصحي امو هاللويا اندابله كم بزح مات كم بزح لو غدات زبله عبدمصي هاللويا خبل كله سمع كيلو مرعى اتغنشل قريبيو سلازي اتا مرعات كاتدالي يالومو بن زبله صعدا خدان شاش كتكدن توهبايلو እዚ ኻ ጽድቅቶም ቅዱሳን ይሉና እግዚአብሔር ይመስገን ስለዚህ እዚ ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ዳ ልበስ ወንበር نحالت سجا ملع على تمنيت أي تكبر وزبل حساب بفقري بحياونت بهدعات تم فرم منفس قدس زبحالو لبسنا كن مالس يقبعنا يسوع كريستوس كم جاكيت زي كنا نلبسه بهوتنا نعون مسلو صقا املاح حقي بموسى توهيبيو صقان حق انك بيسوع كريستوس مصايلو نحنا كامل اتستل على صقا ابلع صقا تقبلنا اينا نعملخ زرعيو حدا كويلن اتعب حقفو زنبره ود ግን እንታይ ገበሮ አግሃዶ ይብለና ማለት እትናይ እግዚአብሔር አቦ መንነት ኢየሱስ ክርስቶስ አብዝ ምድርክ ነበር ኮሎ ሒዝቦ ተማላልሲ እግዚአብሔር አቦ ንመን ይዝመስል እንተ ዳልካዮሲ ኢየሱስ ይመስል በፍቅሩ ብልውሃቱ ማለት ቶማስ ከምዚልዎ ጎይታ ይልዎ ነባ አርየና ሞይ አخለና ይልዎ እዚ ክንድዚ ዝአክል ዘመን አማእከልኩም ክነብር ኮሎሲ ነባ አይራአሁም እንዲኩም እትና አይዝ ራአየ ነቦ ራአይ እግዚአብሔር አቦ በመለኮታው ኃይሉ በፍቅሩ ብለውሃቱሲ ኢየሱስ ርኢም ሰበልካስ እግዚአብሔር ተዝክር ሓደ ሰባት ርኢኩም አለኩም በሐቅ ምስ እግዚአብሔር ዝማልሱ ርኢም ሰበልካ ኢየሱስ ተዝክር ቅልቅል ተይሎምሲ ኢየሱስ ዝመጽእ ስጋብ ዝመስለካ ማለት እግዚአብሔር ይመስገን ስለዚህ ጎይታ ነታ ሓደ ኣብ ሕቅፍ አቡ ዝነበረ ንዑ እንታይ ገበሮ አግሃዶ ይልና በህይወት አርኢና ኸይዱ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ጎይታ ሞት እንተ መጽእ إيمت أنت مزق كفأت أنت مزق أنت فرح زنبرو اللي هو تعينه برا أنت هيدا بتبعت أكيد ما أبوه زمالة سنير جزء مسجن ولا عندما تس زجبرو عيفلتني وما يقرب ولا اللوم زبل قويتاني يرنا جزء مسجن
ስለዚህ ነቲ አበበዝ ነበረ ዕላማ ነቲ አበበዝ ነበረ ቅድስናን ባህሪያትን ኢየሱስ ክርስቶስ አግሂልዎ ሎሙ ኸአ ጴንጤ ቀጨውጨው ከና ይነገርመኩም በቃ ተማለ ሓንቲ ሰብ ምስክርነት ይሰምዕ ነርስ ብጣዕሚ ገሪሙኒ እቲ ካብአ አፋ ዝወጽ ዘረባ ጸጋ ብጨው ዝተቃመመ አብየት ደስ ክትብል አነስ ነዛ ህይወተይ ንዕቅስ ጋብ ዘብላል መስማዕኳ ማለት ወንሕና እኮ በቃ ريهم اللي خلوا بس فيسبوك ما تسكان ده تتصرفي أنت حاسه تسرقي مالسي بز هيوتكم سي بتشو استقامة بتسقى يخون يبلنا أنا أجزاء بهيرك سلازي بتشو بتسقى استقامة هيوت خلوا نايخلي يقول باي أبز مدرك النبر كلنا نياسوس كانوا قلنا تخينا بتمرت أنت أمراتنا يكونن بقلا يكونن بهيوتنا خلنا مسلو زلنا أنك قالوا أنت مرت أنت أمراتني قبري حجي كارت أنك قالي النفل ليلو هيوتنا هيوت أنك قالي ندق قتلي هيوت أنك قال ده تتصرفي نحنا خيكم دينا كم توم عالم زلوا بقويلا بمسته بعبدان ديناس نيسوس كريستوسينا اللي بيسنا يزلنا عروقتنا مسانا مسوا علوس نيسوس ديام زريو أتاسها خمس تبلو ديكم يسقون كي دحانيكم مثلنا نيل هجيكوا غريفة مو نكون خليهم باك أخو مهم نبلس قبلنا يخليهم قرمكا مجمّر تخو يوم نيرمش باك أجل جيجان ترخيبه ملكا أوي سقون خمس تبلو ديكم يقولها حجيجن غريفة مو باك معلقة ودخل تعرك يكونه نمنتاي كاب تفلي هيوت كلنا يقبل بهيوتنا نعلم كنمسكر الله يقبل سلازي يسوع كريستوس بقالن بجبرن كإله زنبرين نبي إلهم سلازي هيوتنا أنتاي مسلاله أبصر إحنا زلوا قربا بتنا بزعبنا أنتاي أمزبلو كم إلو مش قويتا سبات بزعبايس أنتاي يقولوا إلو قال لهم يوحنا سمعت ما قبلها قال لهم كخمسين أنكم زلها قال لهم إلياس يقولوا خلوا إلو صحات كن كه أنتاي تقولون نصها كريستوس ود هي أملاخي صحات أبحق فأبز نبرة تجد ود أملاخي خيلهم هيوت كانت كاستفلي إخاب كلهم يلهم سلازي هيوت يزارب اسكي هيوتنا يزارب يا أكل كال نجر يا أكل سبكات يا أكل كال كل نجبر نجر اسكي هيوتنا يكير لهم ما عندي قويتا قح مسبلس بقولوا نخفت البارات اسكنمسل بحق يزبلكم زلهم حج هيوتكم تفتشوا اللهم ده مالسي أبينا تبالاشينا زلنا أبينا وديقنا زلنا وديك خم زلها فلت تملس تنسح أنا أخلي الهوت كبكا إلوه كبيكم زودك ذكر تنسح نتقدم يقبل خاء قبره إلوه جزء بهري مسجد سلازي شتانا كل وقت يقبأي شتا ما أذا كريستوس كن كوني يقبأنا نحنا قنا ما أذا شتا كريستوسنا إلى هورا باولس زغرم كو هورا باولس كو باغلغلوت مستزارو نا هم يكونن أنا إلوه ما أذا شتا كريستوسي نتي أم كاب موت ناموت نتي أم كاب هيوتنا بهيوت زساغر ما أذا شتا زلنا سبي إلوه حجي هيوتنا سي ما أذا شتا لودو نتم غروا بيتنا فقر نهبهم دينا أبصر حمسانا زوع لبزعبانا أنت أمزول سلازي هيوتنا يزارب يبقى حجي التحقق فعل حواتنا يكأير أكايدانا يكأير جزء بيري مسجد سلازي قويتا أكايدانا إدلي اليوم حقاقهم عطق مبارهتهم كأبروهيهن نسخاتكم سي كم تقويتهم مز كح مسبلة بقولوا بأزغفت له بارات مسلو تم بارتهم بس عنيهم أما عد تعطوا خمسة قلقلهم بحق يبلغكم على خيلنا قويتا خقلقلنا صباح نقول قويتا خمس جزء بيري مسجد لذا أملاخ يبارككم تباركوا حساب يا بزودي الله جزء بيري بارككم